نصیر آباد ءَ منگولی پولیس تھانہ ءِ سیمسراں موٹر سائیکل دزی کنگ ءِ ویل پیش اتکگ۔ گوٹ عبدالصمد لہڑی ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں یک مردمے ءِ موٹر سائیکل دزی کتگ ءُ جستگ۔ کوئٹہ ءَ جناح ٹاؤن پولیس تھانہ ءِ سیمسر ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ، چریشی سبب ءَ تیرگواری بوتگ، دو نیمگی تیرگواری ءَ سے ڈونگ کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ملزم دمگ ءَ ڈونگی ءِ واستہ شتگ اَنت۔ کوئٹہ ءَ پشتون آباد میپ بانی خان عبدالصمد خان اچکزئی ءِ 52می سال روچ ءِ درگت ءَ مزنیں مچی برجم دارگ بوتگ۔ پشتونخوا میپ ءِ سروک محمود خان اچکزئی ءُ ایدگہ راہشوناں مچی ءِ دیما تران کنان ءَ گوشتگ کہ سرکار ءَ آئین ءِ بنیاد سرائینتگ، ملک آئینی بحران ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت، سرکار پارلیمنٹ نزور ءُ غیر مؤثر کتگ۔ ایشین ڈویلپمنٹ بینک ءِ نوکتریں رپورٹ ءِ ردا بلوچستان ءَ قابل کاشت زمین کم بوتگ، یک ءَ 7.2 درسد پش کپتگ۔ زانتکار ءَ اشارہ کتگ کہ اگاں آپ ءِ تنگی دور کنگ نہ بوت گڑا صوبہ ءَ زرعی پیداوار کم بیت۔ بلوچستان ءِ ضلع خضدار ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.3 ءُ جہلی 15 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ پیسر سبی ءَ ہم زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4 ٹک بوتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ دنیا ءَ گیش بوتگیں اڑ ءُ کڑ میان استمانی ایمنی ءِ واستہ ہترہ جوڑ بوتگ۔ پاکستان مدام سفارتکاری ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ پلہ مرزی ءَ اِنت۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ رسگ ءِ سرا کاروائی کتگ، ہفت ناشرکار کشتگ۔ اولی کاروائی میر علی بوتگ، تیرگواری ءَ شش ناشرکار جنگ بوتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مروچی 3 دسمبر ءَ معذور مردمانی میان استمانی روچ برجم دارگ بوگ ءَ اِنت کہ ایشی ءِ مول ءُ مراد معذور مردمانی جیڑہ ءَ پدر کنگ ءُ معاشرہ ءَ آہانی کرد ءُ فائدگ ءَ اجاگر کنگ اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ معذور مردمانی میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ ءِ مول ءُ مراد آہاں زند ءِ ہمک پڑ ءَ رسائی ءُ مساوی موہ فراہم کنگ ءِ اہمیت اجاگر کنگ اِنت۔ آہاں سرکاری ملازمتاں معذور مردمانی واستہ مختص کوٹہ ءِ سرا سرجم عمل درآمد ءُ معاشرتی رویہ ءَ مثبت بدلی ءَ چہ آہانی مزنیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ اِنت۔